Hello. Me alegra que me vea alguien. Efe, que me velga. Salami, mi ley. ¿Dejan de grabar? Dejane con kun. ¿Y? ¿Dejan de con que me dejan? No, hamam kun. ¿No te dejan grabar? Efe, venga. Es una tienda que un good day. ¿No te dejan con good day, Damonte? Efe. كأخو لك زي تشغل بأس عقر قر كأخو لك نقراز ديني أنا خي ترد أني بدي لك أخي هلو لا مي اللي كومي تولي ليتي فغري إذا بأس النازل إفي كأنا تهيب شقر ترد دين اللو بس أمار كأهي لأري تخطي مي اللي لم تي أغري تغطى حتى نسار يقولون تنلا العاق مخويناتك الله نقدر فيها شيء كل نقدر قديف نها خم تعرف نحى بساعات من هون يزدل كان سمهر قدني قريت خحتي بتحرق يقنع عاملك أوكي شو حساب ميلي لا با من يخا إفي بس خلص قبل زلو خان أخا خبلي وأنا تون أخا خبل بيت لزف كركا يرداني ميلي نعيلكي خل خم تقبري بربز الأمر من الله ريامس نعلتها تغمد حان إفي نس خاطر هيتشنا ملي أزي إذا فكرك كم زغن كخريك خلوه كن بتعمي اللي بيس صبر حسابي يوم نس غص هبيتي نس حفتي أم ممكن تيجي نسألك في تركله أنا أي قدان بتعمي إذا كنا غني تبوا الله بس رامو ما استبوا كينو بس هو أنا دحين ملي سأل دخلك لي هلو بابا هلا خمي وعلكم واي وبابا هلا يرد أني إكو خمس دون كوخم جن تخرج زين دومو زين اللي ببين خوينو معلتو أبزلن كنا تسرد ولاي مو إكو أبي لخبوكم اللي إكو أوي دحين تبح كده ولا لكمي ولا خبز خونا سبك لك أحك في التنمو تبح قد الناس كم تسألكمي بك أشحري بروح معلتي أني لي بك أزيادة دعنك سدلكي صباح دولة اللي متوجه أنت إفي كن إيه ميلي كيف مزحكا نو ناتي مالت كون أتك مالتي سودا أوا كن إفي وانت عيتك كيف مزحكا إلي يتسوكي بيلي تقابي بلون نسخد رايح قصتوني ገንዘብ ድሕረኺ ካብ ልበይ ዘፍቅረካ ናይ ባሃኪ ናይ ክንደይ ዓቐን የብሉን ኤፈይ ልዕሊ ኩሉ ፍጡር እየ ዘፍቅረካ እምበር ልዕልናተይ ኣይከውኒ ክደፈንስካ ከብዲ ይሕብ ፅፅብለን ኣሎ በቃ በቃ በለ እጃ ነስራሒ ሓረ ኤፍተይ ማሪ በቃ ቻው ብቅርቲ ባይ ሓረ ንጉስ ልበይ انت ده انا مش متصاحب عطوي حركه انا وصلت لدرجه سوق سامع كحكي ايه مو اني كاريخه دي مو نسخه خان وصلت لبي ما انقناتي انا اساوك اساو نميلا شرق ازدر بخان زتللك امو هم خان يتفلت تكون كده كم زي كنون تصبغ يتفلت يا خمارتي ايه اساو ازم واحد جدفو دولل كان داول كوكاي خمتها حجي خنتاي نيرو بتش غايلك انا نتاوي سالم دولله صباح قد انك تركبنا خمس زلوا نقرا دحرينا اي في قداي بعليها مس مركز وي حريك دولله جن ميلو ابيت اساوي كم دغت ريال لغم شي في الذي لله او سودا نعي كمان نرد عن له كنت حان بروسس كو قريبي تقامي اللي نايت مالي بزوح تقامي زلوا اذا سبزي ابي من متامرك تفلتك يا منال انت خيل كبوتا غيري احنا جوها بزعبو تقاميلا هجو مدو للا
ሰለሚ ወላ ሓንቲ ገንዘብ ዝበሃል የብለይ ሳናብራይ እንዳፈለጥክያ እንታይ ትዛረብላ ክሰምሃር ገንዘብ ዝበሃል የብልከ እንታይ ርአዩ ዝግበሮ ወይ ኤፍ ሓወስ ጠሊምኒ እዩ ኣበይ ኣለኹ እንታይ ይገብር ኣለኹ ኢሉ ከምዚ ሓተለይ ዘሎ ኣቲ ሰምሃረይ እሱ ዳርእዩ ብዛዕባ ትበኣስክን ጥራይ ዝሓስብ ዘሎ እምበርታይ ክገብር ብዛዕባ ገንዘብ ሓሲቡ ኢልክዮ ዩ ሕጂ ወያት ሳሌሚ እዚ ከማና ኣራጥዑ ኮይኑ እቲ ዋና ገዛ እምበር ክንደይ መዓልቱ ሓሊፉ ዘሎ ገዛ ክራይ ከይክፈልኩ ድሓን ንሕጂ ኣነ ክሰደልክ እየ ድሓን ፀገመ እዩ ብቻ ከኣካውንተይ ክሰደልክሞ ብዝተኻእለ መጠን ሎም ዓንቲ ስደድለ ኣብዘን ክልተ ሰሙን ስራሕ ስራሕ ኣቢሎ ክመልሰልክ እየ ፀገመ የለን ድሓን ዘምሃር በቂ ሕራይ ኣነለ ሳሌም ሓፍቲ ሰምሃረይ ማሪ ከመይ ቀኒሕ እዩ ድሓነይ ሳሌመይ ዶንጌ ክምሽ ኣይትሓዝለየ እማዓንቲ ገቲ ይረክበ ኢለ ኣይጠፋእክን ከዓ እንኳዕትን ሰልዲ ጥራይ ኣቐዲም ክሰደድክለይ ንዓክካ ሸኪ ይረኪ እዋ ሓቂ ክጓለይ እንኳዕ ሓብክዮ ኣይ መቕሰነክንካ እዋ ኣይ መቕሰነነንዎ ግን ንስኻ እንታይ ገይርልክዮ በዚ ሎሚ መና ኣሉ ክሳብ ክንደዚ ዝፅበየካ ትሳሌመ ንሱስ ሓቂ ክሰምሃረይ ጠፊአክዶ ኦይ ድሓነ ኣይጠፋእክን ኣበይ ኣሎ ሰብ ኢልክዮ ኢኸ ዛዓድኻ ከም ገለ ይረኽበካኒ ሳሌም ሸይ ንክመፅ የብል ሰላም ዲ ቢዳ ይሰ ኣሓንዶ ዶንጌ ካምሽ ሶሪ ይሸይ ስራሕ እዘ ስለ ፀናሐ ኳ እየ ይደፈናስ ሕጂ ናብ ጉዳይና ደኖቶ ፅቡቅ ዝኾነ ስራሕ ኣለው ኢለ ደው ኢለልካ ነይረ ንስኻ ግን ክሰርሕ ደለካ እንታይ ይፀገምካ ኣብ ሰዓት እዚ ክሰርሕ ኣይክእልኒ ርእሰይ ብጣዕሚ ሕማቕ ዘሎ ርእስኻ ኮ በዓልካ ኢካትእዝዞ ነብሰይ በዕለይ ከም ዝእዝዛ ፅቡቅ ገይረ ፈልጢ ሕጂ ግን ናተይ ናይ ሜላትን ጉዳይ ንባዕሉ ኣብ ሕማቅ ኩነታት ስለ ዘሎ ክሰርሕ ኣይክእልኒ እዚ መቕድ ምስኣ ምጅማርካ ክትዓስቡ ኒርካ ኣብዚ ደረጃ ዝበፅሕ ይመሰለኒ ተተጀሚሩ ኮ ኣበይ ደረጃ ከም ዝበፅሕ ኣይፍለጥኒ ክጅምሮ ኩሉካ ግን ተሓስበሉ ነርካ ሳላ እኳ ፅቡቅ ዝነብር ነረ ሳላ ሰብኣ የበላታ ንሳዳ ዓይናይ ፀሓይ ንፋስ እንተሃሪማ ድምፃቱ ገንዘብ ኣለ ዩ ሳላ ትብለኒ እሱ ሞ ንዓይ ዘይምልከተኒ እሱ ንዓ የፍቅር ሳ ከዓ ተፍቅር ባስታ ዓይናይቲ ተፍቅረካ ካብኻ ግዜዊ ስምዒት ካብኡ ከዓ ግዜዊ ረብሓ ኮያ ትጥቀም ዘላ እሳ ሞ እንታይ ዘይገበረት እዝትገብሮ ዘላ መግለፂ ፍቕሪ ይኮነን ፈታዊት ነብሳ ስለ ዝኾነት ንክልጢኡ ብማዕርያ ትገብሩ ዘላ ይእከላ ርዛ ዘረባ ኣይኣኽላ ኒታ ቁሩብካ ኣንፈትካ ናበይ ናበይ ዝኸውን ዘሎ እንድዕሉ ሳሌም ሓፍተይ በጂ ኸለኪ እስተ ዝብሉዶ ከም ዝትገብር ኣለልክ ኣኺ ደይሱ ዘይምህላው ኢ ደኣ ኣብ ርእስና ተሽክዓልል ዘላ ናተሰምሃርዮ ማዕር እዚኣ ሕልና ዝበሃል ስለ ዘይብላ ጥራይ እያ እንታይ ሞገዲፋ ኢልክ ኣኺ ካብ ማሙኡ ገዛ ኣውፅያትኒ ምስ ሓወይ ፈላለያትኒ እሳ ከዓ እንታይ ገይራ ሓወይ ዝብድለኒ ዘሎ ሓዊካ ኩሉ ግዜ ሓዊ እዩ ሳሌም ሓፍተይ ተቐረብካዮ ወንድደካ ተረሓቕካዮ ካቕርረካ ስድራኻ እዮም ጠሊሞም ክጠልሙካ ዘይክእሉ ኣነ ግን ነዚኣ ኸርያ የድሓ ኣብዚ ሓፃር ግዜ ምስ ኤፍ ሓወይተ ዘይፈላለያስ ኣነ ይኮንኩን ድሓን ሰምሃርዮ ማዓር ኩሉ ዝርኢ ፈጣሪ እንድዕበጃ ኸለኪ ናይ እዚኣስ በዚሑ
مرة يحرقك بقى يفرم حويك اي لفعل سمع عنده سامي قرص بلي عمسح زي سأنكري غادي ليغا ولا سكاب زي وزمو تصيح زينكا كام زراسة حمان قدن كتزاربو لو زحي فرطة قبارن لمين كام بلا حايش صباح نبو كساد كاقنع كادي تزاربو لمن نتيجي تحرك أدخلو زلا خمان قدي يردك بفقرة زي يكون بقنزب يعتقز أكزلا لكع ما جمري عبر بحانيرو انت لو مقن يفكره سقبل نقنزب عبر تفكره كنت أفقرة زلوة كان يروقين نعانا من قدام اللي سكتت تفكره يتسحق أني أفقر زبال حجي ونكو ما يحلفون بحرز غلو بعلقنا دا حركة أقنزب سبست عما سبكو ريز كام لأموت كويني جسمو سامي قصليك تقول دادي علامة صغارات هيك قصلي لك ويلو دو عابب سلا تقول فلوزو اللهم ودنبر نا أقنزب تغيني تساقم زلو يكون حدا ما عالتم سرها وانهم أرسولي أتا أتا زي من لسفق روك الكلانو أمناتو غبمتا يخاط ملسلو نايزو قد دايز تحتاتي تمو ميلاتي ميلاتو نكو ما بعليك مسر غيبتي أبو عليك نايز نقدر استحت تخلت يخمي سامي كابزين لعل قلات كخينات كوين هو قاني فتسي ميف كدل كاني أنا ودي له ود حنكا وإيسا أنا عبا شو مغرم لك حكي؟ سنة سرعت كبار سالي؟ سنة سرعت؟ انتي مالي سنة سرعت؟ انتي متك؟ نزك فوت أكبر كزش في المكالة خالي قن لا تزعززك مها باي محشك؟ نسخن لي خوانا منبر وديك تغاكي قزا قد فكلي كدي كخايدن دي؟ قدم مخاريقن كنقرأ كزدل نقرالو نزك فون اكاين تقبارك ان مشفاني لكي بهيوته مفرح تقارتك وحشكي انا هيوتين خريحين قبل حجو عليه له دار حجكن زدك سالك خي مسلكي سالي ما يكون هو انت فرار عنا با اتفكر خا مغناتو ايكون عنده صغي اتا فكي راس ترفت سمهارون قدام على بي قبرتلو Thank you.
دونكي كرسه ماري وا بتعم دونكي خا 10 دقيقه الكاس 4 دقائق يا خاكيركا انا خا قدنت نرخب سلا زبل كان امبر بتعم دخمي لا لك عفت افدك خا نشول انا بتصحي خا دوي الكلي سخا هون كان امبر مره دخي مخلوخ متيكا حق هندا انا باغ ندم تصخ دي حنت ليشتي بدايه غاطي ما تني قلنا حبه حركه لك دحان قاعد حنكونكا قلنا حدا سبير خبار خباي ماني نسو حدا باخذ بس اي ريت وازمه شو ما يطلع كان اسماري كل غزيره زي تسحق قال لي ترفنا زين صبوات اسمانكم رانا اي ريت حوي سحق اطلع لك يا دي وش تاو اسانا زي مهلاويو قد كخسل زم سلو كل غزي تبع الله سماره انت يا خا هون قاعد عندك انت قداي قاطي مكا اتحد ود حاب يالو زعد زغمط كل غزي تليفون يدوللو كم زياده خينه كم زياده رخي بندابله كباي زهدم زلو حجم مخا تليفون فصيمو فصيمو زي قبلن زلو كاين تا خوينو مالتي انت مو فليطه نمتا يا خباي زهدم زلو خمان ستيل سك حجي زير دان زلو وا كبا خا زهدم دا انت توايسكم ويقلن يركم اتسمحري مع الصراحبنا انا مخن باس دحرن سو امولي ديانه يا اخي قبصابي اوكي ابز عاد اسمه دي زغمت افكاري طلعت مثلني مسا يزخو كومو تخوين دامو سخا حيزاتو كي تخون كنت حن سخا ابز تخالك كمتم كترخو بالكفتن انت هتحزو صراحي بلو قلي بلو سؤيلي بجاخ وا زعت هاك في حن غينهم قلي يردا كانت كيزي حق افتحكم احش وا ايه صوت صفر كاني بكيت حز لي كي ترداني هو انت كي ترد عندا ناتين وعدكون على حقوسي تفطر لك تخفلت يا ريتها بكا كي ترداني كلك ميلات سكبر كم سكبر كم تخعس لي يا ريتها نسخ حسب تزي تقبيله كسي كتردن زيت فتني تاي صقمكي بكا غرفلي لبي فليت كاكو يا غبس تقبر زلها فا قدفنا بجاخي لك زين بعد حرقت بعد حرقت كاختب لاني انت زغول العرس غفله زين هنا غير اي متاكد انتو قال عسرت تكزي واقع خفيله واقع خفيله اي تملن معي كتفلتي مساي كنت افقري نبرك هاني نيت عيني لك حري ايسا ايسا قالت كم افكاري زو انت زلو هو دكي ما حجي غمان كدك ملكي مساي كنت افقري اي نبركن استغنيكم كل ترى بحتم مال زلني لا يزخول له قدام اساري تنفتحيتن كا نسغب على خي حري حسب حد على ما قيرنا نبقعز نبرنا مسيل نبر لك هبيلي زقوينيرا لك انا ممكن اكون يز مثلا غير حجي كناي مثلا بين غير غزلا حساب حساب جاي تقبلني اسمع تاني اذا لو فرنا يمني حساب كوي حساب حساب يبجها بجها تقبلني او انا ما خاطر فيني ولا حد تقدر تكبرك اني بجها حساب سمعنا سماري ابي نمت اخذ جنزك حقك زيت افكر لي وا اتيري الحوي زيت شوكر كوين نمبر كبخ حلف مو من ياهولو سمارك صام عسي خذ كم زيت كحت كاري مو هذا مسكن كراي غزاخن فتصيمو كويس يرخ مو تزسن كونيرو كنا يتشكركم
ኣለኒ ኸዓ ሰማርሰኢል ክትደረቕ ኣይትበል ሓንሳብ ሓንሳብ ሰብ ክትሰምዖ ከዓ ፈትን እዩ ዋይ ኣታይሬድ ተዚ ስእንኮ በዕሊ ሃበኒ ንበልኩኻ ግን ኣነ ወላ ሓንቲ ዝሰእንኮ ነገር የብለይን ኣላ ሰምሃር ኣነ የቐርበክ ዝፍትን ዘለኹ እምበር ንስኽ ስካብ ኣይትርሕቂ ኢኹ ዘለኹ ያሬድ ብጂ ኸይልካ ሕማቕ ኣይትሕሰብ ምሽ ሕጂ ኸንዕለል ኢና ተረኺብና ከለና ንዕለል ማዓስዳ ሂባትኪ ሂባት ንኸይዳ ማጅታይ ዘሎ ሓሳብኪ ከም ወስምዓያ እዚኣ ኣነ ግን ነዚኣ ኸርያ የድሓ ኣብዛሓ ፃድ ግዜ ምስ ኤፍ ሓወይተ ዘይፈላለያስ ኣነ ይኮንኩ ብድሕሪ ዝኸ መቸም እዚ እንድሕር ሰሚዕዎ ማዕረ ክንደይ ከም ዝጉህ ትፈልጥ ኢኻ ሓዋ ኣነ ከዓ እንታይ እሞ ኢንተርቪው ወዲአ ኮንግራ ጥራይ ትሪፋት ንዘላ ብድሕሪ እዚ ኤፍሬም መፅ ኢልካ ትሓስብ እምበርከ ናይ ምምፃእ መደቡ ዘቋርፆ መስለኪ እኖ ከመይ ድዩ ኣነ ቅድሚ ምኻደ ንሓፍቲ ክርዮ ክመፅእ ሓሲቡ ነይሩ ሕጂ በዚ ኩነታት እዚ ነዚ ሰሚዑ ሞ ከዓ ፈፂሙ ክትዓረቕ ኣይክእልን እዩ ኣነ ከዓ ወዲአ እንታይ ተሪፍኒ እንታይ ዳ ኤሳው ኣለኻ ዶ ኣለኹ እሞ እንተ ዳ ሰኢልካ ርእቶ ወይ ዝኾነ ነገር ኣይትበኒ እንዲኻ እንታይ ሞ ክብል ፅቡቕ ሓሳብ እዩ እወ ሞ ሰደሉ ዶሞ ሕጂ ወስደሉ እንታይ ዳ ግዜ ዝፅብለኪ ትረኸብካየ ዲኻ እንታይ ክረኽቦ ኢልክኒኢኺ ንሱ ክድውል ኣነ ብገለ ስራሕ ክፀንሕ ተረባሪብና ሞ ተቐበሎ ንረኸብ ዝብለካ ዘለኩ ንዓኻ ዝሓይሽ ነገር እውን ክኸውን ይኽእል እዩ ሓቀኩ ኢኺ ሄሎ ያሬዶ ሃሎ ኤሳው ከመይ ቀኒኻ ፅቡቅ ጠፊእካ ዶ ምጥፋእ ትብልኳኸ ኣነ ስኮን ኢልካ ካባይ ተሃድም ዘለካ እዩ ዝመስለኒ ዘለኹ ነኖ ታኾንካታ ስኢልካ ኣጋጣሚታት እዩ ያሬድ ሓወይ ፀገም የብሉን እሞ ፅባሕ ዘይንረኸብ ድሕሪ ዝጥዕመካ ኮይኑ ሓራይ ፅቡቅ እሞ ኣበይ ሕሸና ሓራይ ንዓኻ ብዝጠዓመካ ኣብዚ ሓይሽ ኣብዚ ምፃእ በሎ ኣብዚ ምፃእ በሎ በቃ እሞ ዋላ ገዛ ምፃእ ከምኡ ሓይሽ ኢልካ ኣነስ እንዳወዳት ገዛ ኢሉ የ ከይሰክፈኩም ኖኖ ኣጆካ ድሓን ኣፍቃሪት ያላ ምሳይ ኦኬ ከምኡ ተኸንካስ ችግር የብሉን በቃ እሞ ኣድራሻኻ ቁፅሪ ገዛ ገለ ሞ ስለ ደለይ ፅባሕ በዕለይ ክመፅእ በቃ የሪዶ ክፅበአ ከቻ ብሮማ ሓረኢልካ እዎ ሓረኢልኒ እንዲ ግን እንታይ ከም ሰብ እዳተዛረብኩስ ናብዚ ምፃእ ናብዚ ንዓገደ ትብል እዳሰማዕኪ ድ ኣንዳ መውዝ ቡዳ ሰትኩም ክተዕልሉ ኢለ በቃ ናላለየ ሞ ክድቅስ እዩ ናበይ ክድቅስ ብላ ኣለኒኻባ ኣብ ዓራት ምፅእ ካ ለክ እየ ሞንእሽ ዘይትበላዕ